d'accord. Donc, شنو اللي عندنا؟ عندنا au programme انا قلت لكم deux exercices en fait هما trois. Un troisième exercice اللي هو ماهوش طويل برشا mais il est intéressant, d'accord. Donc les exercices هذوما في الستيل نتاعهم ils sont un peu différents. يعني معناتها les exercices s'ils projettent une application derrière que ce soit hydraulique, des sols ou la consolidation. Le premier exercice هو بالضبط ce que vous avez vu dans votre série de TD اللي بعثت لكم, l'exercice 3-6. Nous avons ce qu'on appelle un mur de soutènement. شفتوها soi-disant هذه الفورم trapézoïdale نجم نقولوا هذه assurée. هذا c'est un mur. Bon, mais c'est un mur un peu spécial. علاش؟ خاطر عنده largeur de 2,4 mètres وعنده hauteur de 5 mètres 4 plus 1 وعنده نقولوا largeur نقولوا en crête الفوق de 1 mètre والفورم نتاعو كيما الترابيز. Bon, bien sûr, les ouvrages هذوما راهو du point de vue mécanique des sols, فيهم plusieurs points importants. Le premier point important هو وقت ثم écoulement d'eau autour des murs de soutènement, d'accord. Mais il y a une autre composante que vous allez voir, Inch'Allah, l'année prochaine, ce qu'on appelle la stabilité des murs de soutènement vis-à-vis des actions de terre. Le mur de soutènement, pourquoi on le construit? On le construit pour retenir les parties هذه. شفتوها وين ندور بالكرسور البارتي هذه اللي à peu près 5 متر, c'est le mur de soutènement هذا qui la retient. معناتها ثم action du sol على المur, لكن هو المur هذا زاد يعمل action على السول اللي جاي من هنا. C'est des choses un peu ما نحبش نقول compliquées. C'est le contexte de l'année prochaine. Du point de vue hydraulique des sols, شنو اللي باش نشوفوا؟ نشوفوا انه il y a la présence d'une nappe d'eau. احنا نشوفوا sur la figure. Du côté هذايا ديما وقت عندنا mur de soutènement كيما rideau de palpement نقولوا côté amont côté aval. Amont يعني نقولوا احنا البارتي العاليه. Aval c'est la partie basse, d'accord. Donc du côté amont nous avons la présence d'une nappe d'eau. تشوفوا هنا le trait horizontal avec un triangle اللي قلنا عليه. La ligne LK correspond au niveau de la nappe d'eau dans ce sable du côté amont. Bien sûr, du côté aval, on a la même condition, c'est que le niveau de la nappe il est à la surface du sol sur cette horizontale QR. Notez bien que dans cet exercice, on va considérer 5 points. L, M, N, P et Q. Et dans les 5 points, j'en fais des calculs. D'accord? Et les calculs vont servir à, bien sûr, quelque chose. Bon. Du point de vue hydraulique des sols, donc l'énoncé interne, soit le mur de soutènement avec mettre en évidence que la couche de sable est le siège d'un écoulement d'eau qu'on supposera permanent. Pour cela, on donnera les valeurs de la charge hydraulique sur les équilles potentielles, H égale constante, limitant la masse de sol soumise à l'écoulement d'eau, dont on indiquera le sens. Déterminer la valeur de la perte de charge totale. Bon, et la question classique, عملنا كيف قبل. احنا بالنسبة لنا كعن exercice hydraulique des sols, ديما quelque part عنا un niveau d'eau le plus élevé et un niveau d'eau peut-être, on va dire, inférieur, le moins élevé. Et certainement, entre ces deux niveaux d'eau dans le sol, il va y avoir un écoulement. Mais comment on répond voilà, clairement à ce genre de questions? لازمنا كما قال هو باش ناخذوا des équilles potentielles particulières باش نحسبوا عليهم la charge hydraulique. Bon, هنا il est clair. بدل ما احنا عندنا un niveau d'eau du côté amont عالي وعندنا un niveau d'eau du côté aval qui est inférieur, donc normalement il va y avoir un écoulement dans ce sens. كيفاش؟ وقت là où charge hydraulique بالنسبه لنا نرجعوا في le point L, voilà, on va dire sur l'horizontale LK, donc là où je charge hydraulique fait l'horizontale QR. Par quoi ces deux niveaux sont-ils caractérisés? Par le fait que la pression interstitielle est égale à 0. La surface de la nappe. Vous savez très bien, la surface de la nappe d'eau a une pression interstitielle nulle. Donc, je m'arrête. إذا كان نرجع la fameuse équation hydraulique des sols, إذا كان ناخذ l'axe des Z, l'origine نتاعو, عندنا Z, d'accord? Z, c'est l'axe des, l'axe vertical dirigé vers le haut. On va mettre en évidence qu'il y a une différence de charge. لكن هو راه مش عطينا معطيات أخرين. شو مش يقول؟
il a résolu déjà le problème d'écoulement. مش يعطينا les paires de charges كيفاش يصيروا بين شكون بين لي بوين هذو. معناتها احنا نورمالمون باش نلقاو اون شارج في البوين ال، باش نلقاو اون شارج في البوين ام اتسيتيرا. هو مش يعطينا ابوبري لا كونتيفيكاسيون دو سلا. ايش يقول لا بير دو شارج مادام ثم ايكولمون اون فا ريبوندر ا سيت كيستيون راهي ابوبري كيما هكا. اش معناتها؟ يقول لك راهو كي تتعدى من بوين ال للبوين ام vous allez perdre 40% de la perte de charge. هذه اللي حسبتها. داكور؟ ما هو عندك دلتا اش ما بين ال كا و كيو ار 40% منهم راهو مش تخسرهم وقت تتعدى من ال ام. De la même manière, 10% vous allez perdre lorsque vous passez de M à N. D'accord? 20% lorsque vous passez de N à P. Et le reste, bien sûr, 30% évidemment lorsque vous passez de P à Q. Donc, كيفاش نجمو نعطيو الانفورماسيون هذه؟ يعني تقولش عليا انا عملت تراسي دو ريزو دو كولمون اللي خلاني نقول راهو لا شارج او بوين ام تكون بالكونديسيون هذه اتسيتيرا. بون on va voir l'utilité. خلينا نجاوب على السؤال الاول. السؤال الاول قلنا les deux niveaux bon سميتهم ال كا و كيو ار sont constants. يعني les résultats نسميهم les niveaux d'eau sont constants. niveau قلنا عن exercice hydraulique des sols niveau d'eau ديما راهم ne varie pas, il est supposé constant. C'est une surface libre où la pression interstitielle est égale à 0. Donc lorsque vous appliquez cette formule عاودتوا بها برشا h égale u sur gamma w plus z u égale 0 معناتها باش نلقاو الh تاع كل بوان هي الزاد نتاعو. بون vous voyez très bien que واش اسمها هي كي ناخذ hl la cote du point L par rapport à 0 هنا هي 4 متر. donc h au point L égale 4 mètres. كي ناخذ la cote du point Q au point Q par rapport à 0 هي pratiquement la distance PQ. PQ يقول لي راهي سهله حسبانها هذه سي 2 سي 4 موان 1,5 هذه 1,5 باش تطلع 2,5 داكور بلوتو 1,5 باردون. Z HQ هي 1,5 يعني la cote du point Q par rapport à O هي 1,5 اللي هي PQ. اما هي مش مكتوبه PQ هنا 1,5 داكور. donc HQ est bien inférieur à HL, il va y avoir une différence de charge. HL moins HQ, il y a 4 moins 1,5, ça fait 2,5. Donc, comme on s'attendait, il va y avoir un écoulement d'eau de L, ça met un H, qui est l'horizontale par H, et de QH, l'horizontale par Q. Ça met normalement LK ou QR. D'accord? Donc, la première vérification est simple, parce que nous pouvons tout simplement écrire les valeurs de la charge sur les équipotentiels. Nous avons des équipotentiels. C'est-à-dire H égale constante, mais nous sommes des équipotentiels. C'est la première partie. Bien sûr, lorsqu'il nous donne ce genre d'informations à l'OH, c'est pour calculer les charges hydrauliques, les points on va le voir. Delta H total égale 2,5 mètres. Déterminer les valeurs de la charge hydraulique au point M, N et P. Surtout les points M et N et P, j'ai une L ou Q. Bien sûr, compte tenu de l'information qu'elle a là. L'information là. Elle est mobile. L ou M, bien L ou M, on a 40% de delta H. 0,4 fois 2,5, ça fait 1 mètre. Attaquer une point L, point M, je vais perdre 1 mètre. De la même manière, qui est M à N, vous allez perdre 10%, 0,1 delta H, c'est-à-dire 0,25. Qui est M à P, vous allez perdre 20%. 20% de 2,5, ça fait 0,5. Donc, tout simplement, vous avez compris qu'on va calculer les charges au point M, N et P. Allez, je vais là où je L, HL ou HQ. Madame HL égale 4 mètres. Ok, HL égale 4 mètres. Ou HL moins HM égale 1 mètre. HM égale HL moins 1, ça fait 3. 4 moins 1, ça fait 3 mètres. De la même manière, on a redoublé charge entre M et N.
Madame, je viens de calculer la charge au point M, il y a 3 mètres. La valeur de Hn, je compte 3 moins 0,25 égale 2,75. De la même manière, Hn moins Hp, il y a 0,5 mètres. Mais Hn plutôt, je viens de calculer. Donc Hp, je compte 2,75 moins 0,5, ça fait 2,25, etc. Donc, une simple vérification, comme je l'ai dit tout à l'heure, on vérifie facilement que HQ, voilà, la perte de charge بين P و Q ما تنجم تكون 0,3 دلتا H. كيفاش؟ احنا لو وجدنا tout à l'heure HQ égale 1,5 ولا on a calculé transparent الاخر HQ égale 1,5 mais HP moins HQ قداش تطلع؟ ماني توا انا حسبت HP مش 2,25 2,25 moins 1,5 je 0,75. Si vous vérifiez bien, 0,75, c'est bien 0,3, 30% de 2,5. D'accord? Donc, le calcul des charges hydrauliques, les résultats sont cohérents. D'accord? Maintenant, bien sûr, l'intérêt, on va calculer les pressions interstitielles. Les points les points, la pression interstitielle égale 0, avec L ou Q. Bon, maintenant, on a un écoulement, donc la pression interstitielle, elle est calculée à partir de la même équation de la charge hydraulique. Je t'active U égale gamma W fois H moins Z. Nefs l'équation, elle est que H égale U sur gamma W plus Z. Donc, une fois j'ai calculé H qui point, on a le code entier, je peux calculer la pression interstitielle. OK? Au point M. D'accord? HM égale 3. ZM égale 1, je pense. D'accord? Donc, je te la valeur de U normalement, je te la 20. Et ainsi de suite. Pour Zm égale 1. Donc, Um égale 20 kPa. Pour le point N, Zn égale 0. Donc, U égale gamma W fois Hn. Le Hn, 2,75. 2,75 fois 10, ça finit, 27 kPa. Et de la même manière pour la valeur de la charge ou de la pression interstitielle au point T, elle est à 22,5 kPa. D'accord? Bon, l'objectif de ce premier passage, lorsqu'on a l'information à partir du réseau d'écoulement, on calcule la charge hydraulique grâce à la perte de charge que l'on a d'une certaine manière. Et lorsqu'on calcule la charge hydraulique en chaque point, je peux déduire la pression interstitielle. D'accord? pression interstitielle اللي هي ما عندها حتى علاقه باللي شفتوها وقت اللي nous sommes dans le cas hydrostatique اللي يقول لك gamma W fois ZW. D'accord? Il n'y a pas d'écoulement. Donc maintenant, on va la troisième question. يقول معناتها tracer le diagramme de la pression interstitielle sur le mur de soutènement. كيفاش الحكايه هذه؟ Une pression interstitielle, c'est une pression. Je m'entends une pression. Là où elle s'applique, elle doit être perpendiculaire. احنا تو شنو اللي حسبنا 0 في L وحسبنا 20 في البوان M. Bon, bien sûr, d'après l'équation تاعها U égale gamma W fois H moins Z, d'une certaine manière, avec la profondeur, elle est linéaire. Maintenant, je trace ce diagramme. Mais شنو اللي فيه particulier? Chaque pression interstitielle, elle est perpendiculaire au parement LM. شفتوها لهنا؟ les flèches هذوما ماشيين هكا كلهم perpendiculaires pour traduire que la pression exercée par l'eau, elle est toujours normale à la section où elle s'applique. Alors, quand tu as MN, نسميوها la partie du mur ولا la facette du mur, elle est verticale. شفتوا كيفاش الU au point M طونتو هكا خاطر نحسب فيه على LM وطونتو ولات هوريزونتال علاش؟ خاطر نحسب فيه على surface verticale. Donc ça veut dire 20 ou 27,5. Donc, le profil de la pression interstitielle sur Mn. De la même manière, Mn, pour le Mn, on dit le point N, pression interstitielle à la Mn, elle est horizontale. Mais à la base, on le mur, ça met la base du mur. Elle est horizontale. Donc, la pression interstitielle devient perpendiculaire. Chauffe-toi là. Ben, elle va être perpendiculaire sur tout point. Comme on a calculé ici la pression interstitielle 22,5, donc le diagramme il est linéaire entre les deux points, je relie par un segment de droite.
Et bien sûr, ici, la pression elle est égale à 0. On va tout simplement faire comme ça. معناتها ديما في point معينة sur deux facettes différentes, la pression interstitielle elle a la même valeur, mais elle est perpendiculaire à chacune des facettes. Mais, on هنا à quoi cela va servir? C'est ça peut-être l'intérêt de cela. l'intérêt, احنا مش نركزوا هنا في l'exercice على une seule chose. هذا un mur de soutènement. Il est construit en béton, par exemple, des dimensions en béton, مش béton armé. حاجة كيما هكا تنجم تكون en béton, تنجم تكون en béton armé. Supposons un en béton. Il a un certain poids. صحيح ولا؟ شوفوهم les pressions هذوما اللي هنا هذوما طالعين هوني. Le profil ou la répartition de U à la Pn, je t'indique une force qui est dirigée vers le haut. Cette force, c'est une résultante de pression interstitielle. Je m'appelle résultante. C'est mathématiquement l'intégrale de la répartition de U sur Pn. Je me U égale, grand U égale U dx, je dis que ça c'est x, suivant Pn, U de x, fois dx fois 1. On a une figure dans un plan في application de la mécanique des sols, sauf mention contraire, dans la direction perpendiculaire à la figure, ديما نحسبوا 1 mètre. C'est-à-dire nous allons calculer des grandeurs par mètre linéaire. Donc il y a une pression, une contrainte fois une surface, mais je trouve Pn fois 1, je peux statique force. D'une manière très simple, la résultante de la répartition de U, sur Pn, je t'attends à la force est liée grand U. Je n'ai à la force grand U. حتى تكتبها بالانتجرال مش تكون l'air de ce trapèze composé par toutes les flèches en noir et donc هكا ولا قداش surface de trapèze هذيك اللي تبقى définition de la surface de trapèze. Moi je prends le petite base plus grande base fois la hauteur. 1 demi fois 22,5 plus 27,5 multiplié par 2,4 Pn 2,4. ال1 علاش 1 على خاطر 1 mètre linéaire perpendiculaire à cette figure. تعطينا 60 kN par mètre linéaire. OK. انتم à ce niveau là شنو تفهم؟ المير هذا عنده poids. على خاطر ثم l'écoulement وثم ما يتعدى ثم pression interstitielle من l'autre dirigée vers le haut. Elle va en quelque sorte contribuer à un soulèvement. Je m'attends soulèvement. ما تدخلش عليه المير مش يطلع فوق sous l'action de la pression de l'eau. D'accord? Cette force grand U, elle est opposée au poids du mur. Je m'en coule en termes pratiques, je ne redoute pas. Je ne vais pas le mur, le poids نتاعو W يقرب له U. ولي تقولوا ماهوش stable sur la verticale, ماهوش stable. Donc bien sûr, le poids est largement supérieur à cette force. وهذه le point de vue pratique de cet exercice. نقولوا احنا لواش نحسبوا فيها في U. ولواش نحسبوا فيه. Mais في mécanique des sols 2, vous allez voir des choses beaucoup plus intéressantes du point de vue déplacement du mur par ce qu'on appelle les forces de poussée et de butée, beaucoup de choses que vous allez apprendre en mécanique des sols. D'accord? Donc, la première application. On a des barrages ou des murs de soutènement, et c'est classique. Mais, نرجع l'écoulement. Donc, on a l'écoulement, il va se faire comme ça. برشا application عملنا كيما va se faire comme ça. كي نجيو في البارتي افال هذيا le long de PQ باش ناخذوا un point J pratiquement في الوسط. Question je trouve. On suppose que l'écoulement il est vertical dans ce côté aval. شفتوها الفلاش الحمراء كوش عليه ligne d'écoulement. Plus précisément بين J و Q خاطر كي تقرب للسيرفاس pratiquement يولي écoulement vertical. اش قال هو؟ قال déterminer le gradient de l'écoulement d'eau au point J qui est situé à 0,8 mètres de profondeur par rapport à la surface. Je m'attends le point J à 0,8 maintenant, le côté de 0,7. Somme 1,5. Conclure sur la stabilité. Encore une fois, on تعرفوا بالمنيح. إذا كان عندك la poussée d'écoulement هذيك نقولها I gamma W, I gamma W, la poussée d'écoulement. Hein?
تولي قويه برشا ينجم يكون لو فون هذايا نتاع البارتي افال باش تكون ماهيش ستابل. سي بور سلا يدي كونكلور سور لا ستابيليتي. Sachant que ICR égale 0, on a le gradient hydraulique critique. Donc, on a un tableau de démarche. Je suis un tableau de démarche. On a le gradient hydraulique réel. Oui, le gradient hydraulique réel. من J حتى le Q. D'accord? Donc, ils ont dit H au point J. On a fait en sens inverse. H au point J, mais je n'ai pas. J'ai ma pression interstitielle au point J. Allez, je vais faire un diagramme. ما نعملش ايبوتيز على اش بوان جي من عندي انا، هو عطاني على ام ان او بي، ما عطانيش على جي. مي فو فويي ايسي كيفاش نردوا بالنا، مادام عندي لو بروفيل لا بريسيون انترستيسيال باش ناخذ او او بوان جي. شنو هي او بوان جي؟ دابري لا بروبورسيوناليتي، ما هي الفيكتور الصغير هذا، تبعوا مليح الكورسور، هذا هو لا او كيتحرك. با او او بوان جي سور جي كيو est égal u au point p sur pq. سهله الحكايه. Diagramme linéaire. Donc, ceci va donner, d'après cette équation, U au point J. 0,8 هي distance هذيك من جي كيو، وال 22,5 هي الU هنا، وال 1,5 هي distance لغاديك. هاو كي تطلع 12 كيلو باسكال. فهمتوا بالمنيح؟ معناتها أنا لقيت لا فالور دو لا بريسيون انترستيسيال au point J à partir du نسميوها احنا de la distribution de pression interstitielle اللي أنا لوجتها. أنا مادام لقيت لا بريسيون انترستيسيال نجم نلوج لا شارج d'après toujours la même formule. H égale U sur gamma W plus Z. Ben, U égale 12 sur 10, ça fait 1,2. 1,2 plus la cote du point J, la cote تاو منها من فوق P 0,7 خاطر 0,8. Calculation تطلع 1,9. Donc لوجت H au point J 1,9. Donc يقول عندي كل من J ل Q الجراديون معروف. H point de départ moins H point d'arrivée sur la distance. Voilà HJ moins HQ sur JQ. HQ هذيك اللي حسبناها قبل. Les 2 متر et demi ولا قداش. D'accord? و JQ هي 0,8. قال لي 0,8 متر de profondeur. أو كال I يطلع 0,5. D'accord? واضح؟ دونك الكولمون هذايا اللي كنا نحكيو عليه الساعة واللي عطانا البروفيل نتاع البريسيون انترستيسيال، يقول لي في البوان جي الزون هذه بين جي و كيو عندنا غراديون هيدروليك دو 0,5. يعني معناتها عندنا 0,5 فوا جاما دبليو فوا لو فوليوم دو سول طالع لفوق. مي لو بلوز امبورطون هو انه اعطاني اي سي ار كيعطينا الفالور. راه ديما نحاولوا نفهموها شويه. تذكروا اي سي ار شنو هو لو غراديون هيدروليك؟ Le gradient hydraulique critique lorsque I gamma W égale à gamma prime. I gamma W égale à gamma prime. مش معناتها؟ معناتها gamma W égale à 10. احنا عندنا سابل ولا لا؟ السابل البوا فوليميك نتاعو راه حتى ساتوري صعيب باش عندي 18 et demi. كي تعمل 18 موان 10 ça fait 8. هكا ولا؟ هو الجاما بريم 8 sur gamma W تعطيك 0,8. معناتها cette valeur elle est logique. D'accord? Donc, par comparaison entre 0,5, c'est le gradient de l'écoulement réel, par rapport à la valeur critique 0,8, on peut dire que le sol est stable du côté aval. En quel sens il est stable? Vis-à-vis du phénomène le gradient hydraulique critique ou le phénomène de renard. Yani le fait une force volumique ascendante اللي تنجم تعدي le poids volumique des jaugettes d'assaut. D'accord? Donc ici, nous avons vérifié deux choses. Nous avons vérifié que le mur, d'une certaine façon, plutôt il y a une condition de stabilité, اللي ما نحكيش عليه l'exercice. هو أنه il faut que le poids du mur هذا نجمو نحسبوه soit largement supérieur à cette force. Pourquoi? Parce qu'elle tend à le pousser en haut. C'est une force surfacique. C'est une force qui résulte du calcul de contrainte sur une surface. ما عندها حتى علاقة بالفورس هذيك الE خاطر الأخرى dans la masse. C'est une surface. D'accord? Donc les deux forces هذوما عندهم نفس unité. أما عندهم حتى comparaison. Physiquement ما عندهمش حتى comparaison. هذه كيما نقولوا البريسيون تاع الماء على سيرفاس معينه
الانتجرال نتاعها، وهذه une force volumique dans le volume. اما هما الاثنين شبيه، هما الاثنين طالعين لفوق. دونك هذه هي اليو، يلزمنا نعملوا بوا دو مو سوفيزون باش ما تخليش اليو يولي انستابل. وهذه on a vérifié que cette force est largement inférieure à la valeur critique. Donc voilà un peu l'objectif de cet exercice. Ok? Est-ce que vous avez des questions sur cette partie-là? فما أسئلة ولا حاجة؟ Monsieur, كي تكون l'écoulement non permanent شنو يتبدل؟ l'écoulement non permanent معناتها tout simplement أنه le débit خلينا نقولوا en termes pratiques كي مثلا مشي يقع l'écoulement ما بين ورينا احنا من partie supérieure و partie inférieure. لو ديبي ديكولمون معناتها يكون كيما نقولوا انترميتون، ما هيش نفس الكميه، يلزمك معناتها تستنى وقت معين باش يصير ليكولمون بيرمانون. هذا وقتاش يصير في لي سول ارجيلو اللي هما لا بيرميبيليتي اي تري فيبل وتحب لك وقت باش يولي ليكولمون بيرمانون. بقينا في الكا نتاع اللي نعملوا فيها احنا ليكولمون بيرمانون راهو يلي فيت اتان. علاش؟ خاطر عندك ان ماتيريو تري بيرميابل ولا فورتمون بيرميابل. فهمتش معناتها؟ معناتها سوبوزون لو كان المور جا هذا في ارجيل، كله تيران ارجيلو، كلها ارجيل، ما ثماش ساب. تعرف في الوقت تولي ستابيليتي فيها دو كا، سكون ابل ستابيليتي ا كور تيرم، ستابيليتي ا لون تيرم. باش انت تفهم شويه اللون تيرم هو هكا الوقت باش يخلط يولي لي كولمون بيرمانون. فهمت؟ على الاول ما ينجمش يكون كولمون بيرمانون. هذيك هي هذيك النيونس. بون ان شاء الله العام الجاي تفهموها بالمليح كي نعملوا لا ستابيليتي دي زوفاج جيوتكنيك. فهمتوا؟ vous allez calculer les stabilités des ouvrages géotechniques. تو تفهموا الحكايه هذه. ما دام عندنا سابق، احنا بالنسبه لي ليكولمون بيرمانون في ساعه يصير. علاش؟ خاطر لا بيرميبيليتي اي فورت. داكور؟ في ساعه يصير ليكولمون، في ساعه يصير. يعطيك الصحه. باه داكور داكور باه اوكي. نجموا نقدموا نمشيو للاكزرسيس الثاني ما هو. اوكي بون دونك ليكزرسيس الثاني هو استنى. بون هذيك ثم جوست ان ديتاي سامحوني، جوست الكيستيون في البيرسوناليزي طلعت هذه التيرانيه. بون انا ريبوندي دونك ليكزرسيس الثاني زاد الى انتريسون، هو يتعلق بالكالكول دو تاسمون ا لون تيرم، مي سي ان اكزرسيس تري انتريسون كوم vous allez le voir. شنو هو؟ عندنا ان بروفيل جيوتكنيك ولا ان كونديسيون جيوتكنيك. خلي احنا نبداو نجبدوا المكان قبل ما نحكي. البروفيل هذا ايش فيه؟ فيه ابري 5 متر دو سابل. سابل معناتها راهو ماتيريو باهي باش تعمل عليه تخلي عليه فونداسيون. لكن المشكل في 5 متر يظهر اون كوش دارجيل اللي هي تجيب المشاكل. سي ان سول تري كومبريسيبل. داكور؟ كومبريسيبل au sens du tassement à long terme. كي نقولوا باش نبني حاجه لهنا كي باش نحكي على التاسمون تاع السابق يوفى وقت اللي تطلع البنيه، بينما كي باش نحكي على التاسمون هذايا كنت تحب له حتى 20 سنه اخرين كان مش اكثر. مثال. Donc on va étudier ce problème pour le cas d'un bâtiment, on va dire, نجم نقولوا un bâtiment اللي هو الديمونسيون تاعو 15 mètres sur 15 mètres. Donc on va construire un bâtiment qui va être fondé à 1 mètre par rapport à la surface du sol. نعملوا بنيه ما نجموش نخليوها على السيرفاس دو سول هكاك نبنيوها طول، تكون عندنا une certaine profondeur. D'accord? Et on va معناتها consacrer l'exercice à l'étude du tassement في الكوش d'argile. هي اللي قداش l'épaisseur نتاعها 10 متر. دونك شو يقول؟ يقول soit la stratigraphie ou شنو؟ un essai à l'odomètre effectué sur un échantillon d'argile intact prélevé à 10 mètres de profondeur. وين جات 10 mètres de profondeur؟ 5 plus 5. اش معناتها؟ معناتها au milieu de la couche d'argile. وهذا يخليكم في بوزيسيون فافورابل باش تحسبوا كل شيء في وسط الكوش. نقولوا في الوسط الكوش سي اون فالور موين ريبريزونتاتيف، نجم نخدم الكوش كامل. شنو قال كي عمل السي دوميتريك؟ قال سيغما بريم سي ايكال 130 كيلو باسكال. هذه تذكروها كي لا بلو غروند كونترانت افكتيف اكسيتيرا. كا كوني لو سول دوران سون ليستوار. هذا السي في هذاك اللي يجي من لي كور تاسمونطون حفظتوه بالكدا. هذا السي سي هي البونت نتاع لا كور اودوميتريك
une partie où il consolide bien. وهذا السي اس ولا السي جي تاع الgonflement. D'accord. Bon, sur l'échantillon اللي خديناه منا bien sûr قبل ما نبنيو البني عملنا essai odométrique ولقينا les valeurs هنا. اش قال هو؟ La première vérification. Que peut-on dire de l'état de consolidation de la couche d'argile? On va déterminer l'indice des vides de la couche d'argile. هذوما راهم les valeurs حاجتنا بهم مش لو جوج تقسموا هيك علاش سأل عليه. La première question, tout à partir des séances passées, que l'on doit toujours comparer sigma prime C les Hanna par rapport à sigma prime D ou la sigma prime 0. C'est la contrainte verticale effective due au poids ou vous avez pris l'échantillon. قال لنا كي 130 sigma prime C. Je dois calculer sigma prime 0 وين خدا l'échantillon et je compare les deux valeurs. Calcul de sigma prime 0, bon, بالنسبة لينا احنا كيما sigma prime B كيما نقولوا sigma moins U حطوها بالكدا في لي شابيتر الأولانيين. بون مي نكتبوها ديريكتومون خاطر ما عندناش يكولمون. دونك شنو لا كونترانت فيرتيكال افكتيف غاما توتال وقت لا سول مش ساتوري وغاما بريم وقت لا سول ساتوري. دونك باش نعمل 19 fois 5 تجي 95. غاما نتاع الارجيل 18 غاما بريم تاعو 18 moins 10 ça fait 8. 8 fois 5, voilà, c'est 40. Donc, 8 fois 5, 40, plus 95. Je t'ai 135. Une carre, 135 kPa, sigma prime 0 à sigma prime C égale 130. Mécanique des solides, ça m'est égal. Donc, louche quasi égal. Je m'arrête le claim. Si on peut dire que la couche d'argile, elle est normalement consolidée. خلينا نقول d'une manière un peu différente. معناتها نورمالمون كونسوليدي معناتها التيران هذا عنده مده طويله نقولوا اكثر من قرن ولا ممكن حتى اكثر برشا ما صار عليه حتى شيء وهو قاعد كما نقولوا راكح لاباس عليه صار له حتى شيء. داكور بون شنو هو الوجه الشبه اللي عطيته خير نتلقفوا شويه. وجه الشبه هو انه براتيكمون الفورماسيون هذه ربما السابل في 6 متر السابل 6 متر والارجيل صحيح يمكن 10 متر. هذه تلقاوها في السوبرفيسي في الزون نتاع سموها اللاك 2. اللاك 2 نتاع تونس اللي بعض ممكن بيان سور زرتوها. اللاك 2 لما حاليا زون رومبلي سور لا مير سور لو لاك مي براتيكمون عندكم هذا. اش معناتها؟ عندك باش تبني بنيه نورمالمون تقول امورنا لاباس عليها على 5 متر الاولين هذول. مي هذا مش عملنا برشا مشاكل تعرفوا علاش. ومن بعد ثم كوش دو سابل في الزون هذيك ما نعرفش انه سي يا با دو سابل. Mais هنا l'état هذايا خديناه pour un but bien précis. باهي نمشيو للكاستيون نيميرو 2 l'indice des vides de la couche d'argile. هذايا راهو اكزرسيس صغير نتاع الشابيتر الاولاني. ما هو عندنا سول ساتوري ولا اس ال ايكال 1 باش تكتب اوميغا جاما اس ايكال او جاما دبليو اوميغا جي اس ايكال او هيك معناتها. باهي اس ال ايكال 1 اوكي انت مش تلوج او 0 او عندنا الجاما اس 27 او عندنا الجاما. Grâce à cette relation-là, gamma égale gamma S fois 1 plus oméga sur 1 plus 2, je suis en A. On a E. Donc, on va dire oméga, on va oméga, on va la remplacer de cette équation. Oméga égale E gamma W sur gamma S égale là. Facilement, vous déterminez la valeur de E parce que gamma et gamma S sont connus. E, tu as une valeur à chouette. E supérieur à 1, quand même. C'est un seul assez compressible اللي هو confirmé بالvaleur هذه. إذا كان عندكم سي سي égale 0,4 غتوصلنا لنص بدينا نوصل لسول relativement mou. Je ne couche très mou. D'accord? Donc ça veut dire que nous avons un sol qui est bien compressible. يعني هنا مش نلقاو تسمم شوية. OK? L'application on va construire un immeuble sur un radier. كي نبداو نعملوا فونداسيون هكايا بديمونسيون كبيره برشا كما نقولوا على عرض البنيه على طولها كان هو كاري سا دير نقولوا عندنا رادي نقولش علينا عندنا اون دال. الدال اللي احنا نعرفوها جايه فوق نقولوا فوق ريوسنا احنا الدال اون جينيرال هي كان كوم اون دال سور لاكيل ريبوز الباتيمون تسمى رادي. اوكي وين مش خليوها 1 متر بارابور على سيرفاس دو سول. وشنو مش تعمل هذه؟ Elle transmet une contrainte de 75 kPa. Sur le plan pratique, كأنه البنية اللي باش نبنيها عندها poids W، ماهوش à peu près بالضبط هكاك عندها poids W،
كي نقسم W البوان تاع البنية على لا سوبرفيسي B كاري تعطيني à peu près 75 كيلو باسكال. يعني كاين باش تحسبها سيرفاس uniformément chargée de l'application. وهي ماهيش ديما صحيحة الحكاية هذه. مع الأمور معقدة أكثر شوية. خاطر ما عندناش ديما بنيات بالضبط نقولوا احنا سيمتريك دو تو لي كوتي صعيبة شوية. أوكي. Alors, maintenant, je peux estimer le tassement de consolidation qui devrait se produire sous le centre du radier, surtout le centre de gravité. La couche d'argile sera subdivisée en deux sous-couches de 5 mètres d'épaisseur chacune. On ne tiendra pas compte du tassement des couches de sable. هذه نجم نقولوا dernière remarque راهو علقنا عليها شوية. Construire sur le sable du point de vue tassement, c'est quelque chose de bien. Parce que le tassement n'est pas très grand, parce qu'il est rapide. Mais pourquoi on subdivise la couche d'argile en deux sous-couches de 5 mètres? نرجعوا les conditions d'essai œdométrique. Il faut que la dimension de la surface chargée, une dimension واحدة 15, doit être suffisamment grande par rapport à l'épaisseur de la couche. قداش l'épaisseur de la couche نتاعنا تشوف فيها 10 ماهيش صغيرة برشا بالنسبة ل 15. يعني باش نعمل 15 sur 10 بقى 1,5. أما كي 10 مش تولي لي 5. تولي 15 sur 5 ça fait 3 تولي أحسن. هو de quel point de vue أحسن؟ أنه le calcul de l'excès de contrainte اللي ماشي يجي من الباتيمون هذا il est plus précis. مش كيما تحسب excès de contrainte في الوسط à la profondeur 10 كيما تحسبه à la profondeur mi-couche et demi-couche. Donc on subdivise la couche en deux pour mieux estimer le tassement du sol parce que la couche est relativement épaisse et pour vérifier l'hypothèse de déplacement latéral nul dans les conditions œdométriques. كيما قلنا باش نحسبوها في السنتر de gravité نتاع الباتيمون تاعنا. OK? Bon. Alors, nous venons de dire que le sol, il est normalement consolidé. Nous avons calculé tout ce qu'il faut. CC de 0. Vous divisez en deux les couches, je dois les 5. Je n'arrive pas les H. Donc, je me disais, quel delta sigma? Sigma prime 0, je m'en laisse. Donc, ceci m'amène à cette formule-là. Le tassement que je veux chercher, c'est la somme de deux tassements. La couche là où de bien 5 ou 10 mètres, la couche ثانية من 10 ou 15 mètres. OK? On va supposer que les grandeurs CC ou 0 هما نفسها. Le H on est 5 هي نفسها. Donc الترم هذا كله constant. Donc مش نلوج سيجما بريم 0 في وسط السكوش الأولى. مش نلوج دلتا سيجما في وسط الكوش الأولى. Et de même الكوش الثانية. Calcul de l'excès de contrainte. استنى. Calcul الساعة de sigma prime 0. On a CC sur 1 plus 0, c'est une valeur constante, enfin 0,188. Sigma prime 0,1 est calculé à 7,5 mètres. Sigma prime 0 est calculé à 12,5 mètres. Parfois, tout simplement. Sigma prime 0, c'est indépendamment du cas. Sigma prime 0 est toujours la contrainte due au poids sans parler du niveau de la fondation. D'accord? Allez, la contrainte كما نقولوا هي ديما موجوده. هو رياليتي راهو سي با تو افي كوم سا سور لو بلان براتيك. خاطر انت كي باش تنحي 1 متر باش تنحي حاجه من هنا كونترانت باش تتبدل. مي في الكالكول نتاع الميثود اودوميتريك راهو ديما ريفيرونس سيغما بريم 0 دو او بوا دي تير قبل ما نجيو نحكيو على الشارج. اما تو تشوفوا الديستانس هذه البروفوندور وين تدخل. دونك سيجما بريم 0 واش باش تكون؟ بون هي ساهله الحكايه. الساعه واش حسبنا 135 في الوسط، كنا هنا 135 هي مش نقص 8 فوا 2,5 شطر 5. 8 فوا 2,5 مش 20. لا 135 موان 20 باش تولي 115. 135 بلس 20 باش تولي 155. هكا نورمال. دونك هذه سيجما بريم 0 نتاع الكوش الاولى والثانيه. مازال دلتا سيجما نتاع الكوش الاولى والثانيه. داكور راك شفتوها 115 155. Calcul de l'excès de contrainte, il faut faire très attention. On a une surcharge, ça s'appelle rectangulaire, de dimension A et B, qui est d'accord avec la surcharge rectangulaire. Je vais vous dire, le cas là, il est un peu spécial. A égale B égale 7,5. Allez, je crée 7,5. على خاطر قال لنا باش تحسبوا التسمية هنا في الوسط. هوني شو معناتها في الوسط؟
معناتها كاني باش نقسم لو غاديي دو 15 sur 15 par 4 ونولي نحسب l'excès de contrainte وين؟ في الكوان نتاع الربع du quart de cette surface totale. واضح ولا؟ معناتها احنا الديمونسيون مش نحسبوا بها l'excès de contrainte خاطر هو لاباك يقول لك vous pouvez calculer dans un coin. مش الكوان تاع هذيا لا ردوا بالنا الكوان تاع هذيا ما يهمناش برشا يهمني الكوان تاع هذيا تحسب ب 15 و15 اما مش نحسب في كوان تاع لو ان كار علاش؟ خاطر باش تعمل 4 فوا خاطر لو تاسمون هو il résulte des 4 نقولوا احنا بوتي كاري دو ديمونسيون سي دمي سي دمي هذا وهذا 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 بار سوبربوزيسيون دونك كاش خدينا سي دمي بون هذه هي الا والبي من زاد نرد بالي بالمليح زاد ما هياش منين نحسبوها زاد بارابور على سيرفاس دابوي دو لا فونداسيون معناتها انا وين موجود الراديال اللي كنا نحكيو عليه مش قلنا باش نخليوها متر ولوطه دونك شارج وين ابليكي الشارج هذه شفتوها 1 متر لوطه ولا لا دونك الكونترانت هوني 75 مش الفوق كي انت باش تحسب ليكسي كونترانت رد بالك الزاد نتاعك باش تاخذها 4 متر هذا 5 موان 1 4 متر في الكوش الثانيه بلس 2.5 خاطر باش تحسب شطر الكوش 4 بلس 2.5 قداش تعطي 6.5 في الكوش الثانيه باش تولي 6.5 اللي لقيتها بلس 5 خاطر تمشي للشطر الثاني دام ديغال ايبيسور باش تولي 11.5 دونك سا فو دير وقت باش تحسبوا ليكسي كونترانت فيرتيكال دلتا سيغما هذاك اللي تعرفوه شنو ماشي تكتب نكتب غلطه صغيره دونك نصححوها في الباوربوينت خاطر هو بلوتو 4 بلس 5 بلس 2.5 نورمالمون ناقصه بلس 2.5 ايكال 11.5 دونك شفتوا هنا الا سور زد الكوش الاولى الا سور زد قداش؟ الا هي 7.5 ما زاد 6.5 واضح تطلع 1.15 والكوش الثانيه الزاد هي 11.5 والا ولا البي هي 7.5 دونك رابور يولي 0.65 الوغ نرجع لا ريمارك دو توتالور دلتا سيغما في الكوش الاول باش تكون الكاتر ما ننساهاش الساعه خاطر 4 ريكتونغل ولا 4 كاري دو كوتي 7.5 متر 4 فوا 4 الفالور اللي احنا مش باش نحكيو عليها اللي هي تنجم تلقاوها تمشيو لاباك هذيك دو لا سيرشارج اون فورم ريكتونغولير عندكم ا سور زد ايكال بي سور زد داكور حكينا عليها مره المره اللي فاتت ثم دي كورب دو بي سور زد ايكال ثم كورب ا سور زد ايكال هنا عندكم ا ايكال بي وتلوج لا فالور دو كا دونك نشوفوا لا فورمول تاع دلتا سيغما بالنسبه للرادي كامل 4 فوا علاش خاطر عندي 4 كاري دو 7 متر ودمي دو كوتي فوا الكا اللي لقيته فوا كيو شنو هي الكيو هذيك 75 كيلو باسكال حكينا عليها ما قلنا الرادي 13116 كيلو باسكال هاوني تلقى 54,75 au milieu de la couche supérieure معناتها في زد ايكال 6.5 وفي الاخرى باش تلقى 36,75 خاطر الكويفيسيون بيان سور يتبدل بون هنا vous pouvez faire vous pouvez faire juste un petit calcul 36,75 pratiquement الشطر تاع 75 معناتها انتوما تخيلوا لي كونديسيون هذوما indépendamment de la couche d'argile qui مش تبني بنيه 15 sur 15 pratiquement à la surface هي تعطيك une contrainte à la surface قداش قلنا تهبط باش تلقى شطر تهبط بكري قداش قلنا 7.5 تي براتيكمون معناتها ا ايكال بي معناتها ا ايكال زد خاطر 1.15 معناتها تقريبا فهمتوا شو معناتها؟ معناتها هذا يبين انه لو تاسمون مازال يمشي لقدام كان تتذكروا لا رومارك دو 1.5 فوا بي معناتها كان جاي نحبوا نحسبوا التاسمون تاع البنيه هذه الكل لازمنا نعملوا 1.5 فوا 15 باش تولي 22.5 بون نعرفوا ال 5 متر هذو ملونين ما حاجتناش بيهم خاطر سهل دونك 22.5 باش يوليو 15 لازم تزيد 7.5 بون مي ساشون دون لو كا بارتيكولي هذا تما سابق اكسي كونترانت ما يعملش حاجه كبيره في الكوش هذه دونك هيك علاش التاسمون لي امبورطون هو هذا دونك فينالمون احنا هذوما وريتكم المره اللي فاتت راهو يخدم في شي اكسل نجم نوريه لكم حتى الفيشي جو بونس وريتو بالجماعه الساعه ان شاء الله لا هذه الليست نتاعكم انتم هذه نشوفوا فير فوالا باش حلو دونك هذا الكاز ركزوا على الكاز هذايا داكور
دونك هذا راهو كالكول نتاع اكزرسيس اخر فيه 5 كوش. بون باش تقسموا لي زيرو سي ياسر تخلي اش يقال زيرو. وهنا عندك شنو هي عندك سيجما بريم زيرو هكا مانيش خالط سيجما بريم زيرو 115 عندك هنا لو رابور A sur Z ou B sur Z A sur Z ou B sur Z هنا عندك سي سي sur 1 plus O0 هي بيتا. هنا عندك log de sigma prime 0 plus هنا هنا شو اسمه سيجما بريم 0 سيجما بريم 0 سيجما بريم 0 دوبل سيجما بريم 0 هذه A sur Z B sur Z l'excès de contrainte donc 54 36 log de 1 plus delta sigma sur sigma prime 0 égale sigma prime C او كتسمون تاعك الكوش الاولى اللي باتاسي دو 16 سنتيمتر الكوش الثانيه اللي باتاسي براتيكمون دو 8,7 لا سوم 24,7 سنتيمتر. دونك معناتها انتوما بني هذه دو 75 كيلو باسكال يمكن تعطي مقياس 4 تقان ولا هكاك نجم تعطيك انت السمون 24 سنتيمتر سا فو دير كو سي اون فالور كي ريلاتيفمون اليفي. دونك معناتها نرجعوا احنا هنا جوست باش نقولوا انه راهو لو tassement total de consolidation de cette couche d'argile, bien sûr total, معناتها tout fait consolidation 24 cm. ما تتنجمش تبنى بنية dans ces conditions inacceptables. D'accord? Donc voilà comment on calcule le tassement de consolidation. Bon, la dernière question est relative au temps de tassement. معناتها كي ناخذ un degré de consolidation معين قداش تحب لي باش نوصل له. D'accord? هذا هو l'objectif تاع l'exercice. Bon, bien sûr, هذايا كيما فهمنا قبل il passe par l'équation de CV ou TV. OK? نردوا بالنا cette équation اش فيها؟ فيها temps فيها السي في اللي نعرفوه فيها التي في اللي رولي ا او. هو قال لي U égale 50%. اش معناتها U égale 50%؟ معناتها degré de consolidation 50%. تو نشوفوها من بعد على اللاباك هو نفسه تلقاها تي في égale 0,197. يعني نعرف تي في نعرف سي في نعرف الهاش. الهاش هذه المشكله فيها الهاش هو l'épaisseur de la couche. بون هنا الهاش هي لا ديستانس دو دريناج مي فيت اتونسيون هنا نحسب الكوش كامله. التسمون هذايا احنا باش حسبناه بدو سو كوش d'épaisseur 5 متر. اوكي مي الكيستيون هذه اون فا ريبوندر للكوش كامله اللي الهوتور نتاعها قداش؟ الهوتور نتاعها قلنا 10 متر. نرجعوا تاني شويه مش 10 متر الهوتور نتاعها enfin l'épaisseur ما نقولوش hauteur l'épaisseur مش 10 متر. مي ردوا بالنا بالمنيح الاش هذيك في ليكواسيون هذيك هي لا ديستانس دو دريناج. شوفوا بالمنيح en haut il est drainé par le sable هذايا en bas il est drainé par le sable هذايا. ما تقولش علينا 2 متر مش 2 متر عندنا ليشانتيون فوق بيير بوروز وتحت بيير بوروز. دونك الاش في ليكواسيون تاع السي في باش تولي 5. اما راهو نحسبوا احنا بالكوش كامله مش سو كوش معين. داكور. Donc, ce que va vous donner ce résultat-là, عندك CV, vous allez remplacer H égale 5 mètres, vous devez H égale 5 mètres. مش خاطر sous-couche, خاطر la couche est drainée des deux côtés. Ok? Lorsque la couche est drainée des deux côtés, cette valeur H dans cette équation, c'est la mi-épaisseur de la couche, 10 sur 2 égale 5. Ce qui donne un temps 4 ans et 4 mois. Je m'en intéresse الحكايه هذه. ما انت قلت هذايا اللي باتاسي دو 24 تبقى نقولوا 25 سنتيمتر ابري ما نعرفش قداش تحب لك 4 ans et 4 mois 4 ans et 4 mois براتيكمون بعد ما تبني البنيه باش تلقى تسمون دو 12 سنتيمتر. دونك البنيه هذه ما تنجمش تكون ستابل امبوسيبل لازم نلقاو لها حل اخر. مي لو بوت تاعنا باش نفهموا شنو l'objectif نتاع l'exercice. L'objectif نتاع l'exercice ردوا بالنا منيح باسكو calcule l'excès de contrainte. L'excès de contrainte c'est à partir du niveau d'assise de la fondation ولا de la surface chargée مش ديما depuis la surface. الحاجه الاولى. والحاجه الثانيه هو ان وقت نحسبوا نردوا بالنا واش طالب منا. او مثلا احنا نجموا نقولوا الحكايه هذه شنو هو التسمون في الكوان. التسمون في الكوان نتاع الراديي لازمك تحسبوا A égale B égale 15. A égale B égale 15. ماهوش التسمون في الكوان اللي لقيتو الاولاني باش تعمل 4 فوا. علاش؟ خاطر هذاك نتاع كاري صغير تاع لو 1 كار. دونك يفو فيغ تري اتونسيون. وهنا انتوما خلينا ندخل شويه اسبي براتيك. نرجعوا للتصويره هذه بعد تصوروا انتوما كاين نبنيو حاجه كيما هكا
هنا مش ترخ بعد وقت طويل. شو اسمها هي ابري 25 سنتيمتر، فالور كبيره بالنسبه للديمونسيون. وهنا مثلا نجم نقولوا شتروخ شطر 12 في الكوان هذا انا سوبرفيسيال. دونك شوف البنيه هذه اللي سوفرير كيما نقولوا احنا، ما تنجمش تكون ستابل بالكل اون تيرم دو تاسمون. تو هذوما الحوايج تفهموا من بعد باسكو مازال لي ابخونتر لو بيتون ارمي نوتامون كيفاش يعملوا دي ريجيد بور كومبونسي لي يسميو لي تاسمون ديفيرونسيال. تاسمون ديفيرونسيال قريناها معناتها، باسكو اذا كان نقول نتخيل البنيه هذه نبنيها من بعد مثلا 4 سنين، قلنا مش تجي هنا 12 وهنا ربما مش تجيني مثلا 4. هي مش تصير مشكله كبيره في الراديه هذه بعد ال4 سنين. داكور باهي. دونك جو بونس هذا يكمل ليكزارسيس. داكور نرجع كالعاده. اسكو vous avez des questions concernant l'exercice الثاني؟ اسكو vous avez des questions؟ مسيو في الكالكول نتاع زيد علاش يبدا من 4 باش ياخذ 5 متر اللي في الاولاني؟ ايما احنا خلينا نقول اون تيرم براتيك اللي مش تبنيه انت مش تخليها على الارض، مش تخليها على سيرفاس انت. دونك يبنيو ان جينيرال مش يهبطوا لوطه دين سيغتين بروفوندور هكا، ولا الشارج مش تهبط او نيفو دو كونتاكت دو سول. فهمت؟ هو انت وقت عندك شو الفرق بين بنيه فيها سوسول وبنيه ما فيهاش سوسول؟ الفرق واضح. البنيه الاولى ماهوش خليهم اون سيرفاس الفونداسيون يهبطوا جوست مترو. اما اذا كان فيها سوسول ما هو مثلا نحسبوا 3 متر بار اكزومبل، راهو الفونداسيون مش تجي لغايه شويه تجي متر تحت 3 متر كاين تكون اون سيرفاس. فهمت كيفاش؟ دونك هذاك علاش ما نحسبوش سوا ديزون ما نحسبوش معناتها ما نجموش نحسبوا دوبوي لا سيرفاس. السيرفاس ما تنجمش خاطر الشارج اللي تابليكي سور لو سول لوطه لوطه. فهمت كيفاش؟ دونك ماهيش فوالا. دونك شنو اللي حبيت نقول؟ حبيت نقول باللي الجور دابليكاسيون هذه اذا كان الكونتيتي نتاع السول نحيوها كبيره. تو في وسط تونس مثلا يبنيو حتى افيك دو سوسول، كي يعملوا دو سوسول تولي مشكله كبيره. تعرف قداش نحيو؟ ما هو راهو نحيو 7 متر مثلا في الفان في الجاما. قداش تجي هذه؟ تعرف قداش تجي؟ تجي 140 كيلو باسكال معناتها 1.4 بار. يعني ما يبني بنيه انت تقول هذه راهو البنيه مش تتخلى براتيكمون. فما ناس كي اون ريزوني لو بوان تاع السول اللي نحيته انت براتيكمون هو نفسه نتاع البنيه اللي مش تخليها. مي بيان سور مش كيف با دو لا ميم مانيير خاطر كانت كونترانت يونيفورم. مي ان باتيمون سي اوتر شوز. ان باتيمون بوان دو كونسيبسيون عمره ما يكون شارج يونيفورمون. جوست بور اتيري فوتر اتونسيون. وهنا شنو يقع هنا؟ خاطر انتوما تذكروا في الاكزرسيس في لي ميم سي ابليكي او سول مش قلنا كي نحيو شارج مش يقع غونفلمون السول مشي يطلع فوق. ايبا هنا كان تعمل كالكول بالسي اس هذاك السي اس سويلينغ غونفلمون نجم تقول كيف ينحيو من بروفوندور معينه الكوش درجي اللي هي قداش تطلع قداش الفا غونفلي شويه خاطر فو لافي ديشارجي. فهمت كيفاش؟ دونك هذوم كلهم حوايج سور لو بلان براتيك مهمين. اما يعني انتم ما تنجموش تقولوا من تستوعبوهم à 100% من تو. مي سي بيان دو فو بارلي دو سلا. داكور؟ اما ردوا بالكم مليح الزاد وقت اللي ناخذوا لو كالكول دو l'excès de contrainte c'est à partir du niveau d'application de la surcharge en question. واضح؟ هذاك علاش خلينا 4 بلس باش نمشيو فيه في الكورتاج. اوكي؟ ما ثماش اسئله اخرين؟ ميرسي. باهي ان شاء الله يكون واضح يعني بالنسبه لي. جيسبيغ سي كلير. على الكل مازلنا ما كملناش. مازلنا لو ديرني اكزرسيس ان اكزرسيس نقولوا احنا très intéressant. ماهوش طويل برشا الاكزرسيس مي il est très intéressant au niveau de نقولوا احنا la compréhension de la consolidation. باهي شو يقول الاكزرسيس؟ هو راهو الاكزرسيس 4 3 من نفس السيريه تاع consolidation. يقول عندنا نقولوا نسون دون اون زون كيلكو بار والزون هذه راه تقولش عليه لي دوني يشبهوا الاكزرسيس كنا نعملوا فيه. عندنا une couche de sable d'une certaine épaisseur وعندنا une couche d'argile كاين épaisseur ثانيه وعندنا de nouveau du sable. هذا كنا براتيكمون اللي كنا نشوفوا فيه تو.
mais مش مهم. في البروميي كا عندي ان باتيمون A يعني عنده géométrie معينة وعنده charge معينة etc. qu'on va construire sur ce sol dans lequel la couche d'argile l'épaisseur نتاعها نسميها H1 مش ب1 خاطر eux refaire l'indice des vies H1. اوكي شو يقول الدوني؟ يقول لك الباتيمون A de grande dimension. علاش قال de grande dimension؟ تعرفوا علاش؟ باش يقول الديمونسيون نتاعو كبيره بالنسبه للإبيسور نتاع الكوش دارجيل. دونك نجمو نخدمو بالميثود دوميتريك. comprise entre deux couches de sable incompressible خاطر عنده البيرميابيليتي قويه. اوكي شنو هي المعطى نتاعو؟ يقول لك لا كوش دارجيل d'épaisseur H1 هذه اتاسي de 3 سم au bout de 300. اش معناتها؟ معناتها جا واحد على الفورماسيون هذه بنى بنيته واللي شاف هو انه بعد 3 سنين من كملت البنيه البنيه كما نقولوا الى تاسي de 3 سم. Mais عنده une autre donnée. On sait par ailleurs que son tassement total est de 10 cm. تو هنا من الساعه يحكي تاسمون ما قال حتى كلمه فيها كونسوليداسيون. انت لازم تفهم حكي على الكونسوليداسيون. علاش؟ خاطر قال les deux couches de sable sont incompressibles يعني pratiquement elles ne tassent pas. ممكن نحكيو فيه كله بدون تاسمون طون كله تاسمون par la méthode idiométrique ou théorie de Terzaghi. اوكي بون شنو هو التاسمون توتال هذا؟ تعرف شنو معناتها التاسمون توتال؟ معناتها لو تاسمون اس اف لكن التاسمون اللي نحسبوه بالميثود دوميتريك. اوكي دونك هنا عندنا لي دوني هذوما. بون توا ليكزارسيس كومون il est orienté. يقول لك في نفس المنطقه ما نجوش نقول على نفس السول لا فورماسيون هي نفسها. عندنا سابل وعندنا ارجيل وعندنا سابل رانا نجم نكونوا قراب لبعض. اما شنو اللي يحدث؟ في الكاس الثاني l'épaisseur de la couche d'argile هي H2 ماهيش H1 وعندك البروبورسيوناليتي ما بيناتهم H2 égale 1,2 H1. اش معناتها؟ نجم تصير راهو نجم تكون في فورماسيون معينه ما تمشيش لبعيد قول والله تو نعمل كيف جاري انا نورمالمون عندي لي دوني اكسيتيرا. هو مش صحيح. راهو ليبيسور نتاع الكوش تنجم تتبدل. يعني كي نقولوا هذه 5 وتمشي 100 متر وتلقاها 6 راهي حاجه عاديه جدا. داكور اش باش يعمل هو؟ باش يعمل كيما جارو باش يبني بنيه بي بالضبط كي الباتيمون ا. دونك بيان سور نقولوا احنا واحد فايق شويه يقول بون ينجم البنيه نتاعي تصير لها مشاكل. شنو هو لي بريفيزيون تاعي d'une certaine manière. Donc un bâtiment B identique au bâtiment A doit être construit sur un site similaire avec une couche d'argile qui a les mêmes caractéristiques que la couche d'argile située sur le bâtiment A. كلمة même caractéristique نسطروها هذه. caractéristique باش نعمل تاع الكونسوليداسيون هيك معناتها. D'accord? Ok? Qui a les mêmes caractéristiques que la couche située sur le bâtiment dans l'épaisseur et H2 1,H. Ben, شنو اللي نحبوا؟ نقول لك on admet comme hypothèse que l'amplitude du tassement est proportionnelle à l'épaisseur de la couche. هي ماهيش هكاك الهيبوثيز خذاوها لوجيك. انتم مش تشوفوا الكالكول دو تاسمون اللي شفناه تو في الاكزرسيس اللي قبل مش اس ايكال اش فوا كيلكو شوز. سي نورمال كو لو تاسمون اي بروبورسيونيل للبيسور. دونك هو انا مش ياخذها اوتوماتيكمون. شو معناتها؟ هي معناتها راهو فيها ديدكسيون ديريكت. معناتها كان الباتيمون ا التاسمون توتال نتاعو قداش قال؟ 10 وليبيسور نتاعو قداش؟ H1. قداش باش يكون التاسمون فينال نتاع الباتيمون بي؟ جاوبوني طول. إذا كان لو تاسمون فينال du bâtiment A هو كذا هو 10 وليبيسور H1 مادام ثم البروبورسيوناليتي هذه ما بين لي زيبيسور دونك لو تاسمون فينال du bâtiment B dans ces conditions قداش باش يكون؟ باش يكون 1,2 fois 10. هذه اوتوماتيك. D'accord? J'espère que vous avez compris ça. البنية هذه التاسمون فينال نتاعها 10 cm. OK? Sur la couche d'argile d'épaisseur H1. L'hypothèse disant que, parce que les deux bâtiments sont identiques de tous les points de vue, et toutes les caractéristiques sont les mêmes là. شنو الفرق؟ l'épaisseur هي 1,2 l'épaisseur هي. Donc le tassement final نتاع الباتيمون B هوني
شكون 1,2 fois 10 شو لي 12. OK. Bon, pour le facteur de proportionnalité étant le même dans les deux cas. معناتها في les deux cas كيف كيف. OK. Bon, de combien la question à répondre, la question à laquelle il faut répondre, de combien le bâtiment B aura-t-il passé 3 ans après sa construction? D'accord. واش طالب منا التسمية تاع الباتيمون B après 3 ans. اش معناتها الكلام هذا؟ تو انا كنت نقول لكم التسمية فينال نتاع الباتيمون B عرفناه، قداش لازم يطلع à partir de ces données لازم يطلع 12. انا باش نحسب تسمية انا طون ديفيرون نعرف الدوغري دو كونسوليداسيون. اش معناتها نعرف الدوغري دو كونسوليداسيون؟ معناتها لازمني نعرف اليو. كي نقول نعرف اليو لازمني نعرف تي في. يقول التي في دونك جو دوا كالكولي سي في. وينو سي في يا جماعه؟ فماش سي في، سي في ما نعرفوهش انا. هاكا قلنا لي كونستانت لي كاركتيرستيك وما بينهم لا موافقين معاك. السي في هذا هو السي في هذا، لكن انا ما نعرفوش. داكور. فهمتوا لا ديمارش دو ليكزيرسيس؟ هو يحب يلوج لو تاسمون او بو دو 3 ans في الباتيمون بي، اما يعرف التاسمون توتال نتاعو. ما هو تعرفوا ليكواسيون، لا فاموز ايكواسيون U de T égale S de T sur SF. هكا ولا؟ مادام هو عطاني 3 سنتيمتر، ما هو قال لي 3 سنتيمتر ولا؟ هو مش نحكيو في الباتيمون، مش نحكيو في الباتيمون A. كي نطبقوا على الباتيمون A تمشي بالمليح. في الباتيمون A لي دوني دو باتيمون A قبل نمشيو للباتيمون B باش تلوج في السي في مش تلقاه. علاش؟ خاطر عندك U de T، عندك بلوتو الاس دو تي، وعندك الاس اف. كي نعملوا 3 سور 10 قداش نلقاو؟ نلقاو 0.3 ولا؟ مالا الباتيمون ا وقت لا التاس دو 3 وقت التاس دو 3 سنتيمتر او بو دو 3 ans راه الديغري دو كونسوليداسيون تاعو 30%. علاش 30%؟ على خاطر هي 3 سور 10. كي نكتبوا يو، اليو الكبير يو دوغري دو كونسوليداسيون يقال تاسمون انستون تي sur le tassement final. Le tassement à 3 ans, 3 ans égale 3 sur le tassement final égale 10. Donc, 30% de degré de consolidation est atteint pour le bâtiment A. Mais la madame قيت U نمشي لهكا على بالك تلقى تي في. عندي la valeur l'épaisseur نقول عندي la valeur de H1 مش ما عنديش، دونك نجم نلوج السي في. هيك السي في اللي لقيته من الحكايه شنو هي؟ باش نطبقوا في الكا تاع بي باش نخرج لو تاسمون او بو دو 3 ans. هذه بالضبط الديمارش. فهمتوا كيفاش؟ جوست la dépendance bien les deux cas ou la proportionnalité du tassement par rapport à l'épaisseur de la couche, d'accord, valable pour les deux cas, le tassement est proportionnel à l'épaisseur de la couche, okay? Aussi le fait que les couches, les épaisseurs de couche sont reliées par cette hypothèse. Donc voilà la démarche. Qui m'a dit la couche d'argile 1, يعني في الكان تاع الباتيمون A UV égale 3 sur 10. Bon, on a حق نكتبوا 30%، les 0.3 صحيح. كي نمشي لهلا باك اللي وريته لكم لي فالور، كي نعمل UV égale 0.3، 0.3 اللي مش بعيد منا. UV 0.3 30,3 à peu près 0.072. Bon, خذا 0.072. شنو عندنا؟ واش عندنا TV égale CV fois T sur H au carré. ردوا بالو H au carré شنو هي الH؟ dans ce cas كيف كيف ماهيش l'épaisseur de la couche. علاش؟ على خاطر هي لا ديستانس دو دريناج. الكوش دارجيل هذه في الكا هذا ولا في الكا هذا موش دريني دي دو كوتي. كي باش تحكي على طون دو كونسوليداسيون لازمك تاخذ لا مي épaisseur de la couche en question على خاطر لو دريناج يفيد دي دو كوتي. دونك سا فو دير كي نرجع الفورمول relatif لهاد تي في في الكام تاع في الكام تاع الباتيمون A ولا l'épaisseur كوش دارجيل الاولى هي ليكواسيون هاش ما هي عندي ولا لا؟ احنا ما حاجتيش بالفالور تاعها. هاش ما هي عندي ولا؟ يعني هاش عندي
و تي نعرفوا 3 ans و تي في عندي دونك نلوج السي في. فهمتوا كيفاش؟ راني من الدوني نتاع الباتيمون ا قيت لا فالور دو سي في. توا باش نمشي بيها نكوش لا جي نيميرو 2. دونك احنا من غير حتى شيء نجمو نكتبوها ليكواسيون كيما هكا سي في ايكال 0,072 فوا h1 sur 2 au carré sur t 3 ans. باش تعاود تكتب نفس الفورمول باش تكتب تي في 2 ايكال سي في اللي كنا نحسبوا فيها فوا تي 3 ans رد بالك sur h2 au carré. اش معناتها sur h2 au carré sur 1,2 h1 sur 2 au carré او كي h1 تتنحى entre les deux calculs. Et de cette manière, تلقى TV2 égale 0,05. فهمتوا كيفاش TV2 حسبناها؟ كأننا خرجنا السي في من ليكواسيون هذه أو عندنا لي فالور هذوما الكل ونخليها H1 مش لازم نعرف ليبيسور. ومن بعد نعاود نطبق نفس الفورمول نكتب TV égale TV مش لوج الفالور نتاعو السي في اللي كنت نحسب فيها multiplié par T 3 ans sur H2 sur 2 au carré معناتها 1,2 H1. Ainsi, vous allez trouver UV2 égale 25,16%. Alors que 0,05, oui, j'ai 0,05. Ah, pratiquement 0,048. 24,7, mais je vous 24, أقل 25,16. ربما هذيك l'expression هذيك racine de شنو هي هذيك اوكي. اس انفيني تاع كوش 2 قداش؟ قلنا جدوز علاش جدوز؟ على خاطر بروبورسيونال ليبيسور دو لا كوش اللي قلنا مادام الباتيمون ا الى تاسي دو 10 سنتيمتر تاسمون فينال الباتيمون بي با تاسي دو 12. الحاجه هي الريزولتا اللي ربما باش تكونوا ايتوني عم ساعه نتعبوا في روحنا شطينا من التاسمون تاع الباتيمون بي قداش طلع 3 سنتيمتر كيما الباتيمون الاولاني. كيفاش الحكايه تعبنا برشا وفهمنا برشا باش تلقاو نفس الريزولتا. Est-ce que c'est clair avant tout, oui ou non? La démarche, elle est claire, voilà. Bon, ici, on va essayer d'interpréter le résultat. Je m'entends le claim هذا. Donc, احنا نشوفوا deux bâtiments qui sont identiques, mais la seule différence, c'est l'épaisseur de couche. Les caractéristiques, كلهم كيف. شي يقولوا لنا الكالكول؟ يقولوا لنا راه au bout de 3 ans, les deux bâtiments passent de la même valeur. Ils peuvent tasser de la même valeur, mais ils ont تفهموا حاجة. شو هو الفرق ما بين الزوز؟ الفرق UV قداش أنا؟ 30%. UV قداش أنا؟ 25,16%. le degré de consolidation ماهوش هو نفسه. هذاك هو الفرق الكبير. معناتها بالنسبة لي نجم عندي نفس التسمون au bout du même temps, mais ça ne veut pas dire que la consolidation, le degré de consolidation, il est le même. Pourquoi? Parce que le degré de consolidation, il est lié à quoi? Il est lié à l'épaisseur de la couche et des conditions de drainage. هذه الحكاية الكل. الطون هو نفسه والسي في هو نفسه. هكا ولا؟ شو مازال؟ مازال l'épaisseur de la couche. وهو هيك هو la valeur, هيك l'interprétation de la CV. CV, il relie le temps de tassement à l'épaisseur de la couche. Bien sûr, pour un certain degré de consolidation fixé. OK? Donc, احنا نلاحظوا le tassement هو نفسه. نردوا بالكم le UV n'est pas le même. D'accord? هذا هو l'interprétation pour cet exercice-là. J'espère que vous avez compris le passage. Est-ce que vous avez des remarques? واضح ما هو؟ Bon, bien sûr, je vais vous envoyer le PDF. باهي d'accord. Bon, ربما زاد تعبتوا شوية ما نعرفش. Je pense, mais c'est clair quand même ce que vous avez vu. إن شاء الله. مسيو وي تفضل. باش تفسر لنا شويه الاكزرسيس نتاع تي بي 4
اي باهي شوف مريم راهو برشا رجعوا لي ليكزرسيس 4 خدموه مش صعيب راهو ليكزرسيس 4 شنو تاع الكومباكتاج معناتها سي الكومباكتاج. Vous parlez de l'exercice 4, c'est-à-dire تاع تي بي نيميرو 4 هكا فهمتني. اي مسيو تي بي تاع البيرميابيليتي. اي استنى هو ديجا سالوني عليه الجماعه الاخرين انا راني خليت ديجا خليتها محلوله من الجماعه نتاع الجي سي 2. تقصد على هذايا ما هو هكايا؟ وي مسيو هذايا. اي راهو هذايا الساعه فما اكزرسيس يشبه له في السيري دو تي دي. شنو الفرق الوحيد؟ الفرق الوحيد هو انه البارتي هذه اللي فيها ليشانتيون اللي اوريزونتال. بون لا ديفيرونس هنا شنو؟ ليكولمون كانه يصير معناتها سور نقولوا احنا اون بورسيون معناتها انكليني دان سارتان نومبر. ديجا هو عطاك لي ديمونسيون. شوف هو عطاك لي ديمونسيون عطاك دي وعطاك استنى الساعه شنو اللي عطاك دي وبراتيكمون عندك الديستانس خاطر عندك بيان سور. بون دي شنو تفرق هي لا ريلاسيون اي كلير. الساعه لا ديفيرونس دو شارج توتال سهله برشا معناتها كي تعمل ديفيرونس دو شارج باش تحسب بها هي تو سامبلومون النيفو هذا مو النيفو هذا. هذه ديفيرونس دو شارج توتال اللي يصير بها ليكولمون هذا. بقينا هو ليكولمون كيفاش يصير هنا؟ ليكولمون يصير suivant cette direction suivant l'inclinaison هذه خلينا نقول هكا. داكور دونك ليكزارسيس راهو الي كلاسيك معناتها ماهواش اكزرسيس كيما نقولوا احنا صعيب. مي لو بلوز امبورطون هو انه انت باش تحسب لا ريبارتيسيون دو لا شارج هيدروليك سويفون سيت ديريكسيون. هذيك هي الحكايه الكل فهمتوا؟ هذا هو. لو كان انت باش تاخذ مثلا باش تعمل انت باش تلوج مثلا لا شارج هيدروليك au point A, B, C et D. Bon, هنا je pense que عندك la hauteur d'accord شنو اخر عندك الهوتور هذيا. جو نو بونس با انه الديستانس هذيا فيها اشكال داكور. يعني هنا ما عندناش انديكاسيون على الزاد وبرا على هذيا قداش ولا الديستانس هذيا. مي احنا بالنسبه لنا ليكولمون هو نخدموا كيما نقولوا سور سيت ديستانس لا معناتها كاين ليكولمون بيان سور مش يبدا منه ومش يوفل. اوكي دونك كي باش ناخذ الريفيرونس نتاعنا باش ناخذ الريفيرونس سوا ديزون لو ميليو هكا هوني داكور. Donc vous devez calculer d'après la formule الداتوم هذه يقصد بها زد ايكال زيرو. راهو معناتها الزيرو نتاعنا هنا يعني كي نقولوا زد ا باش تكون الديستانس هذه زد ا داكور زد بي ايتترا. Donc vous allez partir de la définition de vous allez partir de HA كاو هذيك هي فهمت. Donc on peut d'une manière simple on peut d'une manière simple d'une manière très simple نجمو on néglige cette altitude par rapport à h ولا انت مش تاخذها مثلا une valeur معينه. نجم تلقى البونت جو بونس هكا فما بونت نجمو نحسبوها نو ولا دي سور خاطر بون الحكايه الكل متعلقه بقداش لا ديفيرونس هذه خاطر عندنا ال هذه كان نجمعوها الكل قداش تولي ال بلس 2 ال صافي 3 ال 3.5 ال عندنا 3.5 ال والدي هي جايه ما بين لنا ولنا داكور. دونك ça veut dire que عندنا juste il faut considérer la distance هذه. Il faut considérer هذه بالضبط l'altitude. Il faut estimer هذه كم داكور. Il faut estimer هذه. Comment on estime هذه؟ Bien sûr شنو باش ينقص شويه من هذيك داكور. عندك h au point A وعندك h عندك la différence de charge voilà وعندك la différence de charge c'est ça qui compte. la différence de charge مش تقدر تخرج منها لهنا. اوكي عندك h1 moins hd h1 moins hd هي الديفيرونس هذه. اوكي هكا ولا la différence de charge totale هي H1 moins H2 plus moins H2 plus D. Donc هذه هي la différence de charge totale. هذيك هي اللي تصير ما بين A و B. بقينا
شنو هي الحكايه فاش عندنا الاش 1 دونك هي تو سامبلومون زد ا هذه الفو استيمي زد ا هي اوكي وتنجم حتى تخليها زد ا تخليها خاطر ما عطاش دي فالور نيميريك جو بونس جي با دوني دي فالور نيميريك تنجم تاخذ زد ا وتخدم على روحك هكا بلوس لي موا واضح معناتها D'accord, monsieur, merci. ماهيش صعيبه لا بريسيون دو لو au niveau du point A elle est fixe هي هذه هي ابري هذه ناخذ مليون هنا ابري لهنا اوكي دونك فلازم تاخذ زد ا وكا تاخذ فالور فوق زد ا حاسيل هو باهي باش تخمموا شويه هذا هو البلوز اوكي باهي للي لحقوا مؤخر راني فهمت الفورمول نتاع الكالكول دو نوت نتاع الكونترول كونتينيو دونك جو بونس معناتها ومش نكتبها لكم بار ايميل كاين عندنا 6 اعداد باش نقسمهم على 6 ابري هذا هو البلوز امبورطون